لا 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 إلا لا أوش. لا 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 إلا لا أوش. لا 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 أوي أهاي. نشنشي إذا كنت أنا عدنا زلاغي نسلخ روحي للأنم كدرو رغتل بخاصة تنس كان بيتن كي أدوكات تنقليها. BBC نعم حرينا عفان أورومون تغرينا مدبات كابت جمر دروسها من تدخلنا كمتي أبقل تشحن 15 الوطن لمنغستي بريطانيا هاجراو دحنة استراتيجين ናይ ስትራቴጂካዊ ምክልኻልን ጸጥታን ሪቪው ዝብል ዶክመንት ከም ዝሕብሮ ራእይ ናይቲ መንግስቲ ማለት እዩ ሓንቲ ጸጥታ ዝተሓለወላ ብልጽግቲ ዩናይትድ ኪንግደም ዓለም ለኻዊ ርክብን ጽልዋን ዘለዋ ንኽትህልወሎምና ነዚ ራእይ ንኽረጋገጹ ከዓ ክብርታቶምን ረብሓታቶምን ኣብ ኩሉ ዓለም ንኽረጋገጽ እቲ ሶፍት ፓወር ዝበሃል ከም ዝጥቀሙ ይሕብሩ ሓደ ካብቲ ጽልዋ ኣሕዲሮም ክብርታቶምን ረብሓታቶምን ኣብ ዝተፈላለየ ክፋል ዓለም ዘረጋግጽሉ ስልቲ ወይ ኣገባብ ከዓ ብመንገዲ ቢቢሲ ወርልድ ሰርቪስ እዩ 289 ሚልዮን ፓውንድ ከዓ ባጀት ሰሊዖም ኣለዎም ቢቢሲ ትግርኛ ብ18 መስከረም 2017 ደሃይ ኣብ ጀርመን መንበሪ ፍቓድ ንምርካብ 5 ሃገራት ዝቆረፀ ኤርትራዊ ብዝብል ጽሑፍ ጀሚራ ብዛዕባ እዚ ኣብ ስእሊ ትሪእዎ ዘለኹም ሽሻይ ተስፋ ኣለም ወይ ብናሽናል ዝፍለጥ መንእሰይ ነዊሕ ከይንበብካ ተወሊደ ዝዓበኩሉ ኣብ ኳዓቲት ዝተባህለ ከባቢ ኤርትራ ዝብል ናይ ሓሶት ጽሑፍ ተረኺቡ ኳዓቲት ኣብ ውሽጢ ኤርትራ እምበር ካብ ኤርትራ ወፃኢ ኩነትን ትርከብ ከባቢ ኤርትራ ክትብል ከለኻ ካብ ኤርትራ ወፃኢ ማለት እዩ ነቶም ንኳዓቲት ኣበይ ምዃና ዘይፈልጡ ነዛ ከባቢ ኤርትራ ትብል ኣንቢቦም ኣብ ኢትዮጵያ ወይ ሱዳን ወይ ጅቡቲ ዘላ ክመስሎም ይኽእል እዩ እዚ ኻቲ ዘይ ፕሮፌሽናል ወይ ዘይ ውርቱፅ ኣሰራርሓ ብዝኾነ ሳላ ኤርትራውያን ብዝተፈላለየ ኣገባብ ቁጠባኦም ምስ ገለጹ ነቲ ዓብዪ ጌጋ ክእሞ ተገዲዶም ማለት እዩ እቶም ነዚ ዝፀሓፉ ኢትዮጵያውያን ናብ ከባቢ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ቀይሮማ ሕጂ ቅድሚ ናብቲ ካልእ ትሕዝቶ ናይዚ ፅሑፍ ምእታውና ብዙሕ ብዛዕባ እዚ ነሽነሽን ምስ ደራሁት ዘለዎ ፍቕርን ተዘሪብሉን ተፃሒፍሉን ኣብዚ ሶሻል ሚድያ ከምዚ ንደራሁት ክበልዕ ኢሉ ዝወፀ እዩ ዝረበሉ ቐኒ ብልክዕ ከዓ ነዛ ናይ ቢቢሲ ፅሑፍ ዘንብብ ከምኡ መስሎ ኖርማል ምክንያቱ እቲ ኣቀራርባ ናይቲ ፅሑፍ ከምኡ እዩ ዘስምዕ ኩሉ ሻዕ እቲ ዝሓትትን ዝፅሕፍ ዘሎን እቲ ትሕዝቶን ኣንፈትን ናይቲ ፅሑፍ ዝኣልን ዝቋጣጠርን እዚ እንታይ ማለት እዩ እቲ ሓተታይ ወይ ጋዜጠኛ ንሱ ዝደልዮ ሕቶታት ኣቕሪቡ እቲ ንሱ ዝደልዮ መልሲ ከም ዝረክብ እዩ ዝፅሕፍ ሕቶታት ምስ ሓተተ እቲ ዝምልስ ዘሎ ሊፍ ምስ ኣበሎ ካብኡ ተመርኪሱ ዝደልዮ ካብቲ መልሲ ቁንጭል ኣቢሉ እቲ ንሱ ወይ ሓለፍቱ ከመሓላልፍዎ ዝደልዩ መልእኽቲ ይነስዑ ማለት እዩ ናብቲ ፅሑፍ ምስ ንምለስ ድሕሪ ከቢድ ጉዕዞ እግሪ ብስረዶ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ኣትየ ኣብ ኢትዮጵያ ማዓስከር ዓዲ ሓሪሽ ን7 ኣዋርሕ ተቐሚጠ ወላ እውን ኣብ ማዓስከር እንተነበርኩ እቲ ቦታ ንዓይ ፅቡቕ ነይሩ ንሽሙ እምበር ኣብ ማዓስከር ዘለኹ ኮይኑ ኣይስምዓንን ነይሩ ይብል ሕጂ ነቲ ኣብዘን ማዓስከራት ዘሎ ብልሹናን ግዕዘይን ኣሰራርሓን ንዘይፈልጥ ነዚ ናይ ቢቢሲ ፕሮፓጋንዳ ፅሑፍ ኣንቢቡ ከም ሓደ ፅቡቕ ቦታ ክመስሎ ይኽእል እዩ ግናስከ እቲ ናይ ብሓቂ ኩነትን ስእልን ናይዘን ማዓስከራት ክንፈልጥ
نتهم زوجحو أتم عسكرات كرفعن حما النبرة لا حلفو زأمات دلو انتهم زولو حاليرا نسمعهم سقطا معبرسب عالم يأكل مسل زغنة سدتنيا يكبر مسل زغنة سدتنيا يكبر إن قبرو من قصقاس حقاون وقعون كهونا له قبرو من قصقاس حقاون وقعون كهونا له إذا مالت حقز التغطى العبرة تسب كم زعوات سلان فلت عوات سلان عمل زي حقاون بجواي جويبا إذا حتى زي حتى سدتنيا ذاتيو إذا حتى زي حتى سدتنيا ذاتيو إذا حتى زي حتى سدتنيا ذاتيو أبز حتى رجزي لعلوت وكتي يونيك شارن أران باكال أبز قدائنا يرغبو أبز قدائنا يرغبو سنترال كوميتي نعنا سدتنيا ذات أيو كلنا سنترال كوميتي نعنا سدتنيا ذات أيو كلنا أبزي نقبرون كلمة ومكتناس حقاو زغنة بعنة حلوان كقبرنا علوكم أبزي نقبرون سلماوي مكسناس أرا حقاو زغنة بعنة حلوان كقبرنا علو بس كبابي حبرتسب زغنة قجتن تسلن يا بلان بس كبابي حبرتسب زغنة قجتن تسلن يا بلان بجاكا حكمنا كل معمرة وعقل فرد زبات كانت يتعاتوا لأنا زغنة وتعترى وعطق كم تكالكو في لغم محاضرنا عين ذلب قدينا بستفلاني ماستميراتات يسمع قدينا بستفلاني ماستميراتات يسمع إتفاوي زهر مسدتنيا بيريكار تقبالنا تيبلون برغوز عيو يونيكار سماونبر عقل بلوت يبلون موت إرتاوان تقرف عبراو فتح يمتع أبزو معسكر كارد عزم عتيم زلو إتفاوان كم معسكر يوتو أبزو معسكر كارد عزم عتيم زلو إتفاوان كم معسكر يوتو مثلا قبل سدتنيا تتكفلت حقينو تيار نهزبي ينبب يقلت ينبب دادا مشاطن منواتن دويبن مثل دك عنستيو يكبر مثل لسانات يكبر تقطع معبرسب عالم يأكل تفعات لسانات إيرتاوان تسمعت سلامنتاي تبل حتو ويقال كل شيء خلال علاي قبار كم عين صحفات نبيغ لنا بعطقات لا تحلو كرفح نبرا نانورو سلامنتاي كم زمدرجنا زخنا سئلي كقرب وفتينا نت معسكر فدي حدا قريتات ما حبس قررهم إثيوبيا حجزنا زلا أغلبنا زلا لاولو بروباغندا ناي ويانا زدغاغم له ويانا وين منግስት ኢትዮጵያ ኣይኮነን ነዞም ኤርትራውያን ዝተግዘሉ ብግን ጣልዩ ሳላኣቶም ዝወሓሉ ኤርትራውያን ኣብኡ ምህላዎም እዩ ሚልዮናት ዶላራት ካብ ማሕበረሰብ ዓለም ክቕበል ፀኒሖም ዘሎም እቶም ዝበዝሑ ኢትዮጵያውያን ኮይኖም ብሽም ኤርትራውያን ዝሽቅጡ ዘለዉ እዮም ኣብ 2016 ብሪጣንያ ሓንቲ ካብቶም ንስደተኛታት ኣብ ኢትዮጵያ ዘለዉ ስራሕ ክንፈጥረሎም ኢላ 500 ሚሊዮን ዶላር ዝተመባፅዕ እያ እቲ ሓሳብ ዘምፀጥኻ ኢትዮጵያ ከም ምዃኑ ከዓ ቢቢሲ ባዕላ ትሕብር እዚ ሕጂ ናይ ፖለቲካ ሸቐጥ ሚልዮናት ኢትዮጵያውያን ስራሕ ኣልቦ እንዳሃለዉ ንስደተኛታት ስራሕ ክንፈጥረሎም ናይ ምስቲ ዞባ ክንተክል ምባል ላጭ ሕጂ እዛ ናይ ቢቢሲ ትግርኛ ፅሑፍ ነዚ ዝተኣሳሰር እዩ معسكر سنتات إثيوبيا تلبوي نتهم أو زلوها تقعزو يروبا كبيري هذا معسكر كوف مبالات واتر بالحسب عن غسرتو من تايتيكا تتغيسي لنظرات عمد هذا نبوليس روها الكرا هدي anyway زغانا نابتا تعرفون الناس مس أب كتما شيرا بركب جل بحري نهزب موسيقى المغرب بفقرن سلامن هزبتات إيرتران إثيوبيان لغسطس نيرنا قدامي نجر يتزبرح هزب إيرتران أبي إيرتران يزوزنبر أبي إثيوبيا يكونن سلازي نسمن أبي يكون كايخا بفقرن سلامن هزبتات إيرتران إثيوبيان لغسطس أبتا ميريت إيرتراوان قوبيت أزلا إثيوبيا أبتا لعلي سمويا شع إيرتراوان نا إيرتراو مبوكو زلوهم إثيوبياوان لصبغت إثيوبيا
أبادي كم زرعنا معسكرات إثيوبيا بوئي نوصعي نكندا نأمريكا نأستراليا كسودوديكم نتبهذا أتم معسكرات عمتات قدميهم نخبري بوخا مليونات دولارات نايتي بيت حسن نايتي إرتراون جيبوهم زلو من قصي إثيوبيا أو كون كاديها مزبور سلام كزمن تحسد الله إذا حجون لاتي أما عسكر عد حرش أبزنبر كل بيزي إثيوبيان ممهران بمويا يحجزنا سلزنبرو زتوسنا درفتات سريحا نشومو ينبر أما عسكر زلهو وينو يسمعني زي عنتوي قليسنا إتوم ممهران ገንዘብ እናኸፈሉ እዮም ዘምህሩና ማለት እዩ ኣብ ማዕስከር ዓዲ ሓሪሽ ኣብ ዝነበርኩሉ ግዜ ኢትዮጵያውያን መምሃራን ብሞያ ይሕግዙና ድሕሪኡ ኸ እቶም መምሃራን ገንዘብ እናኸፈሉ እዮም ዘምህሩና እሳቶም መምሃራን እንተኾይኖም እሞ ኸ ይሕግዙና እንዳበልካ ተገንጢልካ እቶም ንዓኻ ዝሕግዙ ዘለዉ መምሃራን ገንዘብ እናኸፈሉ የምህሩ ክትብል ከለኻስ እንታይ ማለት እዩ ንባዕሎም ንነፍሶም እቲ ገንዘብ ይኸፍልዎ ነይሮም ማለት እዩ ከይቁንቁን እዩ እዚ እቶም መምሃራንስ ንዓኻ ክሕግዙ ንነፍሶም ይኸፍልዎ ነይሮም ከምኡ ድዩ ብጃኹም ኢለኩም ደጋጊምኩም ኣምዋታ ሴንተንስ ሞ እንታይ ከም ዝብሉ ዘለዉ ኮደንቲና እንታይ ዓይነት ዘረባ እዩ እዚ ኻቲ ዘይ ፕሮፌሽናል ዘብለና ዘሎ ትግርኛ ክፅሓፍ ከሎስ أجرب أسرع على أصحابنا أزرع كم بعد إحنا بيوتيوب نزرب بلك ناي تجني سواس ولا زي تزربنا نحن نورمال كم بعد BBC مالت حاجة مع غنزنا كم زعلت صحف هاي تتبنا كله تبي إنجليزينا الصحف حست وبزي قدس سرعة إنجليزي أبي طبيعة كم زي تسحب زلوا أجرب زرب أنت وينهم بوقعي تي BBC تقرنيا ناب BBC كالي ايوه ناب BBC إثيوبيا قنقا وي كالي شو مهابون بك يزي اتي سرعة تقرنيا أبيتا الضرب أيكون الزمزي يلا ينبنينا بزحو قرات هذا إكران زي تقوملو أو تشحطة تغيسو زلو زي كا حاجة خاتي ملكحتي أبناي إلتراوي منتنا قنقاناني سوقي كان إثيوبيان إيرتران حالي ونابلكا نحاوسكا نتكملهم قالتن أسرار عزاروا داتباها بتنا إثيوبيان زاربو لككاها كازلو بلح مكعتي على غتاب العلي قنقاتنا بهلنا تاريخنا كازلو مكعتي زون بعد حدا فيديو يلي زنشنش نيروبا كمي كمزات ولو ناقلس بزعبا خانتي ستحالة جالوا أغزارب كلهم تايبل اتخال ايتي جالوا نارعنا تعيلا حلمن يواتن حمش ميتي إرقاويان سدتناتات كيهمني طلب عصا كلهم اجي بزعبا زا حمش ميتي إريتراويان زبازلو عاسيو منهم زراس ما دحنتي إرقاوي لابل كمشي قادة تنميدني سبونا وحيلي إيروباويان يكونوا كالوت لم يفريقوا إرقاوي مشكات مالتي أنا تقرر بدلنا زلنا إذا قلب عصا كنون إذا داش كمزي داش ملكت ديرهم لازلو ناش ديهم يلو نساتهم يوم كوميلهم أي تفتن بزغنة قلب عصا كنون كل حدث أبدو وشت بحر آتي مستم عسان حنبسة بلعوم سإسرائيل يهم زلزلو من تاخنس زيت بلعهم تغني مستم شارك جواف لزغون لجم قليفهم كومين مثلا لازم ننتهيو ألا بحسا غنهم لابلكا أتعاران عزاربان نحن تعد والا ويودا بحري سدوز السعانة نعاتي هاركي تبلانبر الله عسى وينون دقري لابلكا أترسي حزنة توسق لها انت عشك على ليزي أن ترسل أونتي زعنة أزرارها أي بهلني بمسرته BBC زاكد مع كان زينا كم زعنة insensitive زي ورطو أزرارها
ክፅሓፍ ኣይነበሮን ኣብ ዝኾነ ናይ እንግሊሽ ናይ ቢቢሲ ፅሑፍ ከይድካ ስደተኛታት ጥሒሎም ኢሉ ክፀሓፍ ከሎ ቀለብ ዓሳ ኮይኖም ዝብል ፅሑፍ ፈፂምካ ይትረክብኒ ኢኻ ኣሎ ዝብል እንተሃልዩ ኸ ኣቕርብ ግና የለን ከምኡ ስለዘይበሃል ኣብ መወዳእታ ብዛዕባ ናይ ኣምሓርኛ ፊልምን ብዛዕባ ሓንቲ ኢትዮጵያዊት ተዋሳኢት ተፃሒፉ ዘሎ ስኻ እንታይ ይብል ሓደ ዝፍለየሉ ነገር እንተሃለወ ብሕሱም ፊልምታት ኣምሓርኛ ምርኣይ ንዘይትፈልጠኒ ትግራዊት ተዋሳኢት ሰላም ተስፋይ ኣዝየ ምፍቃሪ እዩ ብዝኾነ ተኣምር ሕዚ ካብ ዘለኽዎ ከባቢ ነብሰይ ናብ ካልእ ከባቢ ክልእኽ እንተዝኽእል ንዓርሰይ ከይኻ ሓርሰይ ኢልካ ንዓርከይ ነብሰይ ወላ ንበሎ ነብሰይ ናብ ኢትዮጵያ ከተማ ኣዲስ ኣበባ መዕለምኳ ይብል እተን ፅቡቓት ጎራዞ ተዋሳእቲ ኤርትራውያን ኸ ናበይ ኸይደን እዘን ኩለን ፅቡቓት ኣዋልድ ከለዋና ኣብ ናይ ውልቂ ምርጫ ናይ ደቂ ሰባት ክኣቱ ኣይትኽእልኒ ሓደ ኢትዮጵያዊት እየ ዘፍቅር ወይ ጃፓን እየ ዘፍቅር ወይ ብራዚልያዊት እየ ዘፍቅር እንታይ ኢሉ ዝኽልክሎ የለን ናቱ ምርጫ እዩ ኣብዚኣ ክንመፅእ እንተኾይና ግን እታ ስለምንታይ ትብል ሕቶ ከነርሕላ ግባእ ስለምንታይ ከምዚ ይፅሓፍ ኣሎ ምስቲ ኩሉ ኣቐዲሙ ዝተፃሓፈ ኣብ ግምት ኣእቲኻን ብኢትዮጵያውያን ይፅሓፍ ከም ዘሎን ኣብ ግምት ኣእቲኻ እንታይ ንምባል ከምዚ ዝፅሓፍ ዘሎ ስሕትዋ ይመስለኒ ኢትዮጵያውያን ኣዋልድ ተጋሩ ተሃረፍቲ እየን ኤርትራውያን ድሕሪ ኢትዮጵያውያን እዮም ዝጎዩ ምስ ኢትዮጵያውያን ተዋሰቡ ምስ ኢትዮጵያውያን ተቃጠሩ እዘን ወዲ ከምዚ መልእኽትታት እዩ እቲ ሓቂ ግን ከም ኩሉ ሻዕ ምግንጣል እዩ እሳቶም እቶም ኢትዮጵያውያን እዮም ብሕልፊ እቶም ካብ ትግራይ ዝበሃሉ እዮም ንኤርትራውያን ዝሃርፍዎም እምበር እቲ በዝሐ ኤርትራዊ ምስ ኤርትራውያን ክኸውን እዩ ጥራሕ ዝደሊ እዚ ካብ ጥንቲ ዝነበረ እዩ ብዝኾነ ኣብዚኣ ክንውድእ ደጋጊምና ሕቶታት ክንልዕልና ከምዚ ዓይነት ፅሑፍ ካብ ቢቢሲ ክመፅእ ከሎ እንደገና ከዓ ጌጋታትን ሕማቕ ፅሑፋት ንስታንዳርድ ናይ ቢቢሲ ዘይከይድ ክንርኢ ከለና ኮምፕሌን ክንገብር ኣለና ብሕዝቢ እቶም ኣብ ዩኬ ናይ ቢቢሲ ላይሰንስ ፊ ትኸፍሉ ኣይሰምዑናን እዚኦም ገለ ኢልካ ዝድጋፍ ኣይኮነን ኩሉ ኤርትራዊ ከምኡ ተገይሩ ክሰምዖ ናይ ግድን ምክንያቱ ብሽምና እዮም ሽኩት ዘለዎ ኣብ ክፍልታትናን ኣብ ባህልናን እዮም ዝኣቱ ዘለዎ ሱቕ ሱቅ ኣብቲ ናይ እንግሊዝኛ ዝረአ ጌጋታት ኮምፕሌን ዝገብሩ ዝተዓወቱ ኣለዉ ስለዚ ኣነ ዝተናቐቆ እቲ ጌጋታት ክህሉ ከሎ ቢቢሲ ንሕባር فتوحاتي هاي